صاف كتابي كلا دوازده نوكا ام جالشنا بابتي جوي كهيسي قالوا كتابي اما خودي كي خايش آوه نوكا تجي آف كين ام شو تجي كين كيف ما او ما قالك آف اكيري نوكا ام دي الظفرين بازدن كشاوي دا ودي بين خدای آوه نارجه ملاحظين كيف يقولي هكذا الظفرين آوه نارجه هي تو ملاحظين كي او شو انا كيها وأف آوها اتمينتا اتفي خودي كي نارجه چوی که هزی اولی کردیم. اگه بودی اف آوا هل وی خودی که دانش از باز نکشید داد صفرینم ام دیجی جبر بردامی پارسته لکفته لذاتی. تو بنا موضوع خون. چوی که هز امشن پناسب کن بیجین تا که هزیان چه وقتی کتابت بیجد بر انجامی یعنی چه بت هزکتنی بت وقت که چوی که هز پیدا بد چه بت کنکرنا دو هزابت آنجی برنا دو هزابت. بر انجام وان هزا کوچت کن اف هز کار دکنه سرتنی کیری دا ترروی بازنهی دا و آراسته بو کیوه برف چوی که بازنهی وکی چوی که لزدانی آراسته برف چوی که بازنهی کدا برای خودینی کدا روی که بازنهی چیکن فرادن هم دی بیجین تنه يجهشتيها فيري وهي جهشتيها في خالي أبا أرستي في تي وهكذا في تي بتاجورين أبا دبت أرستي أي تي جي وفي نفس الوقت أبا أرستي أي سيبو ودنك بتاعي إف سي جي فجوشت ناف بين ظهر دوكادا ثيتا ناف برا أي سي و إف سي دا صفرة درسته بس جوشت ناف برا هر إكشفانا نقطة فبونمونه جوشة ناف برا لكهفته لذاتي و اف سی دا بتا چند بتامد گلو خطابیه دا بین یاساوی هر لزدانا که هبت بید وی هزکی هیا فده بیجین اف سی آنجاری بر افشای گیشتیمانه مل صفا یازده خان بو اف ساوی ام ای بیجنه یاسا دو یا نیوتینی ای هماده اف ساله بتا ای سی و اوش بتا اف سی او اول یاسایا جوی که هزیه و یکای بتا نیوتن چوا بویا نیوتن مانتو زانی کیلوگرام یکا بارسته لگدانی یکا لزدان متر سر چرکه توان دود بتا چه نیوتن فیزیایی دا پاشی پا هکر هاتو من ای سیب خو نبو بس من او تشتویه هون ای تبری گاوه خاندین فده بتا ویتی توان دو سر آر تشتوی خاطر کشی حتی بریجی اوجی هر یاسایا جوی که هزیه و هکر هاتو بسیاری دا ما گوشه لذاتی هبو دیسا ام آر اومگا سکویر هر یکای نیوتنه گلی خطابی ها ود خطابی بزان کنگی دیوی ها سال کنن کنگی وی و کنگی وی اوه هکا ایسی هبد اوه هکا لکفتن لذاتی هبد اوه هکا گوشه لذاتی هبد بیجنه و هر سکا بیجنه یا سایا دوی یا کیه یا نیوتن اتلوینا جهگور دا دی باشد نو کدوی سیده ما اوه پارت برخد لوینا پیل دا ای اری مانه لوینا جهگور لوینا پیجی حسابه و لوینا بازده که گتن آرسته خو بردوام تیده گهورین که بینی اگه بوده بیجم گلی خطابیات فایده جی بینی گل اجارت پسادا به نفتیره ندادنه و جد هل احتمالات چوی بازده دامه آن حتی سؤالک دهید بجد کمر بازده که پاز قانای تو پای آره بجد از آره بخوشکی به دریخم دی بشیم کمر دا بشی دو پای دنیا هکه آرجمت پسیاره نبو و یکای وید متر بید با هکر ها تو پسیاره که روبر دا بتمه احتو زانی روبر چه قانونای بازنه پای آرسکویر که واتا آرده برگیوه بتا روبر السر پای جبیر نکه اوه نیا ساید بابت منه بس ام محتاجی آرین الویری و الویری احتمالا بخوش بیر دارغین پاشی بقینه بیرده در بین هناك يجيبوا هوا حلقين هناك جلك بسيط دجال خطابية بيجين ترومبيلك بارستاوي بيجين 1000 كيلوغرام ده روا كي بازنهي دا روا كي بازنهي ما هي نفتيري و دي بيجين 10 بلا 20 متر اول نفتیر روی بازنهیه لکفته لذاتیا 10 متر سر چرکن گلی خطابیه همین بسیاری بیرکای ترکیز سر وانجمارا که
زانه اف جماره چه تشتن و کا چش تدوید چش تدوید اره هر دو ایک جوی که لزدان تبری گاوی گاوی خانه در سانه افرو که بس من اوشی گره گل دو جوی که هیز اف سی علامت استفهام و ایسیج علامت استفهام وطبعی زیرک اوه تد تشتت خود ندیسه تشتت خود خد دبو سؤال خیر ندیسم بارستا 1000 کیلوگرام نیفتیره 20 متره لیک هفته لزاتیاوی 10 متر سر چرکیه يلا اي سي علامة استفهام و اف سي جي علامة استفهام ديشينا حلاوي دينا شيكارا ايجي انت بري قافي اخوان دي اي سي اكسانه في تي سكوير سر ار في عمل فيري ما بخوينا ده توان دو سر ار ما بيسته صد سر بيست دبتا 5 متر سر چرکه توان دو شيكارا دوی آنیا با دیدیشین اف سی سایی چه قدر صفر نوانی آسا تو شیوهی کار بینی بار که تو شیوهی کار بینی بس و هشخرا خوش کرده چی بو مباشره و همین انجام دوایی که ای در کردن و بارستامه 1000 کیلوگرام ها جانا گتی که بری بنویسیم لگدانی 5 چه تشته لگدان ای سیه چونگو ام ای سی فده بده 5000 یکاویجی نیوتنن بله خطابی اما بوده شبکه کرد جوی که هست همین شرح کرو او بسر سر هنگ بس واسطه هر دو مجال منه بسایت و حل کنم ده تبینای بود گلکا گرینگو مهمه خیر میدن خود گلبه بد